ڇو ته هن رات ۾ قرآن شريف جو نزول ناهي ٿيو پر رب ڪريم جي رحمتن جو نزول ٿيو آهي. رب ڪريم جي رحمتن جو نزول ٿيو آهي. رب ڪريم جي شفقتن جو نزول ٿيو آهي. رب ڪريم جي پياري حبيب ڪريم جو جي ولادت ٿي آهي. سڀ چئو سبحان الله. ها سائين اسين اهل سنت والجماعت وارا سڀئي ڀلاريون راتون ڀلارا ڏينهن ملهائيندا آهيون. توهان خبر قرآن پاڪ ۾ ذڪر آهي انا انزلناه في ليلة القدر الله تبارڪ وتعالي فرمايو بيشڪ تحقيق اسان ليلة القدر ۾ قرآن پاڪ نازل فرمايو. ڪهڙي رات؟ ليلة القدر. اها هئي ستاويهين جي رات، رمضان شريف جو مهينو. هاڻ انهي رات ۾ قرآن نازل ٿيو. پر مفسرين ڪرام اهل سنت جا لکن ٿا ته هي جيڪي اڄوڪي رات آهي سائين اها ليلة القدر کان به افضل آهي. ليلة القدر کان به افضل ڇا جي ڪري جو انهي رات ۾ صاحب قرآن تشريف فرما ٿيو. هوڏانهن قرآن، هيڏانهن صاحب قرآن، هوڏانهن قرآن خدا جو ڪلام، هيڏانهن محبوب رب العالمين. هي جوان جڏهن پيدا ٿيو نه، هن رات جهڙي ڪا رات دنيا ۾ آهي ئي ڪانه. ڳالهه سڀ پيار ۽ محبت. ملا چون ٿا روز ڇو ٿا راتون ملهايو. اڙي ملا تون ته ليلة القدر جون راتون ملهائيندو ئي هر سال توکي لاچار رمضان شريف ۾ تون ليلة القدر ملهائيندو ئي تون قائد اعظم جا ڏينهن ملهائيندو ئي تون پاڪستان ڊي ملهائيندو ئي تون پنهنجو سئو سال مدرسو جڏهن ديوبند کي پورو ٿئي ٿو تون 7 ساله جشن ٿو ملهائين. هي سعودي عرب چوندا آهن اسان شريعت جي طريقن تي آهيون. سعودي عرب ۾ به سعودي عرب جو ڏينهن ملهائيندا آهن. اتي شرڪ ڪونهي. آمريڪا جي غلامي ڪرڻ شرڪ ڪانهي. باقي جي مصطفيٰ جو ذڪر ڪيو ته وڏو شرڪ پيدا ٿيو. الحمدلله ثم الحمدلله اسان وٽ شرڪ ناهي. اسان جي توحيد مضبوط آهي. بلڪ آئون ائين چوندس جيڪڏهن توحيد کي مضبوط کان مضبوط ڪرڻو آهي ته ميلاد مصطفيٰ ملهايو. ميلاد مصطفيٰ ملهايو، خوشيون ڪريو، دنيا کي ٻڌايو اسان جو پيارو حبيب ڪريم دنيا ۾ تشريف فرما ٿيو آهي. جنهن جوان جي ولادت ٿي سگهي ٿي اهو خدا ٿي نه ٿو سگهي. آئون به توهان کي ٻڌايان، ميلادي محفل ڪريو ته شرڪ ٽٽي، بدعتون ٽٽن ۽ توحيد جو ڪلمو بلند ٿئي. اسين ٿا چئون، اسان جو محبوب اهو آهي، جيڪو سومر جي رات پيدا ٿيو آهي. اسان جو محبوب ڪريم اهو آهي، جيڪو ٻارهين ربيع الاول جي رات پيدا ٿيو آهي. اسان جو محبوب ڪريم اهو آهي، جيڪو سيدنا عبدالله جو فرزند آهي. اسان جو محبوب ڪريم اهو آهي، جيڪو بي بي سيده آمنه جو فرزند آهي، جيڪو دنيا ۾ آيو، پوري ڪائنات رحمت للعالمين ٿي آيو. ميان، سڀ نبي، سڀ رسول، سڀ پيغمبر ان جا وڏا شان آهن، پر توهان کي ٻڌائي ڇڏيان، اهي سڀ عارضي رسول هئا. ڪامل اڪمل پيغمبر جڏهن محمد رسول الله پيدا ٿيو ته رسولن آدم عليه السلام کان وٺي. هي سائين اڄڪلهه چوندا آهن نه توهان پيرن وٽ ڇو ٿا وڃو؟ دعا ڇا آهي؟ هاڻي آئون ٿو توهان کي قرآن مان ٻڌايان دعا جو اثر ڇا آهي؟ ڳالهه منهنجي سمجهو پيا سائين؟ ماڻهو چوندا پيرن وٽ ڇا ٿا وڃو؟ ڇو ٿا وڃو پيرن وٽ آهي ڇا؟ ابا پيرن وٽ ته دعا آهي. هاڻ ٻڌو دعا جو اثر. دعا ڪير ٿو گهري؟ ابراهيم خليل الله. سائين رب بي نياز رب بي نياز نه ڪنهن مان ڄائو نه سندس ڪو اولاد نه ئي سندس ڪو پاڙيسري ۽ شريڪ. رب ٿو فرمائي آئون به دوستي رکندو آهيان آئون به دوستي رکندو آهيان. قرآن ٿو فرمائي واتخذ الله ابراهيم خليلا رب ٿو فرمائي مون ابراهيم کي پنهنجو دوست بنايو. خليل چئبو آهي دوست کي، خليل خليل چئبو آهي پياري کي، خليل چئبو آهي وڌ کان وڌ وڻندڙ ماڻهن کي. خليل آهي اهو خليل جيڪو بيت الله جو معمر آهي، جيڪو بيت الله پيو تعمير ڪري، جيڪو الله جو گهر پيو تعمير ڪري، الله جي گهر کي پاڪ ۽ صاف پيو ڪري. هاڻ انهي الله جي ڪامل پيغمبر الله جو خليل جنھن بيت الله ٺاهي بت پڻ ڪئي هاڻ هڪڙي جامع دعا ٿو گهري. ڪهڙي دعا؟ ۽ ڏسو اها قبول ٿي يا ڪانه ٿي. الله سائين ڏاڍو مهربان آهي. واذا سألک عبادي عني فاني قريب اجيب دعوة الداع رب ٿو فرمائي محبوب توکان پڇن ٿا ته رب ڪنهن جي دعا ٻڌي ٿو ڪونه ٿو ٻڌي. تون دنيا کي اعلان ڪري ٻڌاء منهنجو رب وڏو مهربان آهي، رب وڏو ڪريم آهي، توهان رب کان دعا گهري ته ڏسو. رب ٿو فرمائي توهان دعائون گهرندا ويندا، آئون توهان جون دعائون قبول ڪندو ويندس. ان کان وڌيڪ توهان کي ڇا کپي؟ ابراهيم خليل الله دعا ٿو ڪري، ربنا وابعث فيهم رسولا، اي منهنجا رب! بيت الله کي مون تعمير ڪيو، مقام ابراهيم کي مون اتي سيٽ ڪيو، حجر اسود کي مون سيٽ ڪيو، سڀ ڪم مون پنهنجا مڪمل ڪيا جيڪو تو مون کي حڪم ڪيو، پر هاڻي منهنجي حاجت ڪانهي. آئون عمر رسيده آهيان، بزرگ آهيان، عمر جي آخري مرحلي ۾ پهتو آهيان، رب منهنجا هاڻي منهنجو ڪم هو تنهنجي گهر کي تعمير ڪرڻ، هاڻي تنهنجو ڪم آهي انهي گهر کي آباد ڪرڻ. مون پنهنجي ڊيوٽي پوري ڪئي، منهنجي فرزند اسماعيل ذبيح الله الله جي ڊيوٽي پوري ڪئي. رب منهنجا منهنجو ڪم هو گهر کي ٺاهڻ، منهنجو ڪم هو ڪعبة الله کي تعمير ڪرڻ، هاڻ ان کي آباد ڪرڻ اهو تو رب جو ڪم آهي، هاڻ آئون دعا ٿو گهران رب منهنجا انهي بيت الله کي ڪيئن آباد ڪر. ٻڌو سهي اولاد سين ڏاڍو پيارو آهي. ابا اولاد پيارو آهي. سائين اولاد پنهنجو پيارو اٿو نه. ابراهيم خليل الله کي پنهنجو اولاد ڏاڍو پيارو آهي. اسماعيل ذبيح الله پاسي بيٺو آهي. هاڻ افسوس ٿيو. خدا جو محبوب ان جو ڏاڏو خليل آهي. اهو دعا ٿو گهري ربنا وابعث فيهم رسولا رب منهنجا هڪ ڪامل اڪمل هادي اعظم پيغمبر منهنجي اولاد مان پيدا ڪر. ڪٿان پيدا ڪر؟ منهنجي اولاد مان. اولاد ڏاڍو پيارو آهي. ابراهيم چوندا دعا به ته رب منهنجا گهر مون تعمير ڪيو هاڻ ڪو ڪامل اڪمل رهبر ڪو هادي اعظم موڪل جيڪو هن گهر کي آباد ڪري. سبحان الله. ڏاڍي دعا سهڻي ڪئي. سبحان الله. ٻنهي جوانن جي دعا رب ڪريم قبول فرمائي. سبحان الله. ها سائين آئون توهان کي ٻڌايان حضرت ابراهيم عليه السلام جو فرزند حضرت اسماعيل عليه السلام. حضور سائين زماني کي ۽ ابراهيم خليل الله زماني کي وچ ۾ 3000 سال گذري ويا. گهڻا هزار؟ 3000 سال گذري ويا پوء نبي پيغمبر دنيا ۾ آيو ئي ڪونه. بس اسماعيل عليه السلام جي اولاد مان رب ڪريم هڪڙو ڪامل اڪمل پيغمبر موڪليو جنهن جو نالو آهي سيدنا محمد رسول الله. هاڻي اسماعيل وڏو فرزند آهي. حضرت ابراهيم خليل الله جو ۽ ننڍو فرزند حضرت اسحاق عليه السلام حضرت اسحاق عليه السلام پوء انهي اولاد مان مفسرين ڪرام لکن ٿا ته هزارين رب ڪريم هزارين پيغمبر اسحاق عليه السلام جي اولاد مان موڪليا يعقوب عليه السلام جي اولاد مان موڪليا ۽ اهي گهڻو ڪري سڀ اصل ته يهوديت ۽ نصرانيت اهي جيڪي دين هئا توهان کي سڀ خبر آهي پر رب ڪريم بار بار انهن ۾ پيغمبر موڪلندو ويو پر هتي ته ڳالهه ئي وڏي آهي 3000 سال کان پوء رب ڪريم هڪڙو پيغمبر موڪليو هاڻي سائين مولانا روم ٿو فرمائي. حسن يوسف فارسي آهي هاڻ مدرسي ۾ ختم ٿي وئي مولود کي فارسي ڪانه ٿي اچي. ها سائين مولانا فرمائي ٿو حسن يوسف دم عيسيٰ يد بيدا داري چيو اي محبوب رب ڪريم توکي سڀ نعمتون عطا ڪري ڇڏيون توکي رب ڪريم يوسف عليه السلام جو حسن عطا ڪري ڇڏيو عيسيٰ عليه السلام جو دم عطا ڪري ڇڏيو جو عيسيٰ عليه السلام ڦوڪ ڏي ته مئل ماڻهو زنده ٿي وڃي. حسن يوسف، دم عيسيٰ، يد بيدا داري، يد چئبو آهي عربي ۾ هٿ کي، بيدا چئبو آهي سفيد. حضرت موسيٰ عليه السلام کي رب ڪريم اهو معجزو ڏنو هو جو پاڻ هيئن هٿ مبارڪ ڪري جي هيئن مٿي ڪري ته سج کان وڌيڪ روشني موسيٰ ڪليم الله جي هٿ ۾. حسن يوسف يد بيدا داري، او آنچ خوبان همه دارند تو تنها داري، تو اي محبوب مولا جامي ها چئي ٿو اي محبوب جيڪي سوا لک نبين ۾ جيڪي خصوصيتون هيون، سوا لک نبين ۾ جيڪي خوبيون هيون، خصلتون هيون. معجزا هئا، ڪرامات هئا، برڪات هئا، اهي رب ڪريم سڀ سوا لک لکين جون معجزا رب ڪريم تو محبوب عليه السلام هڪڙي ۾ رکائي ڇڏيا. نبي ته سوا لک آيا. ڪو پنهنجي علائقي لاء رحمت، ڪو پنهنجي قوم لاء رحمت، ڪو پنهنجي ملڪ لاء رحمت، پر هي نه سهڻي جو شان جدا آهي. وما ارسلناک الا رحمة للعالمين رب ٿو فرمائي، اي محبوب! توکي مون سڀني جهان لاء رحمت ڪري موڪليو، جتي جتي منهنجي خدائي آهي، اتي پيارا مصطفيٰ تنهنجي مصطفيٰ جي. سبحان الله. ڳالهه سمجهو پيا منهنجي سائين؟ غور ڪري ٻڌو، ٻه ٽي اهم ڳالهيون توهان کي ٻڌايون. ها سائين اسان جو عقيدو صحيح آهي، اسان جو ايمان صحيح آهي، اسان جو طريقه صحيح آهي. مسلمان پويون دور پنهنجي ايمان کي مضبوط ڪر، وهابين سان، شيعن سان، قاديانين سان بد مذهبن سان ڪو تعلق نه رکجي، جو اهي دوستي توکي ڪم ڪانه ايندي. قرآن ٿو فرمائي، الاخلاء يومئذ بعضهم لبعض عدو الا المتقين. الا المتقين رب ٿو فرمائي دنيا جون دوستيون توکي ڪم ڪونه اينديون پر قيامت جي ڏينهن هڪڙي دوستي توکي ڪم ايندي جو تو الله وارن سان دوستي رکي هوندي نه پوء الله وارا توکي اتي به ڪم ايندا. سبحان الله. محبوب سبحاني عبدالقادر جيلاني توکي قيامت ۾ ڪم ايندو. امام رباني مجدد منور الف ثاني شيخ احمد سرهندي توکي ڪم ايندو. مقبري شريف سائين ڪامل خواجه عبدالرحمان جان توکي ڪم ايندو. آغا حسن جان ڪم ايندو. عبدالله جان حضرت شاهه توکي ڪم ايندو. آغا غلام علي جان ڪم ايندو. اهي ڪامل عمل توکي قيامت جي ڏينهن ڪم ايندا، ڇو ته قرآن ٿو فرمائي، دنيا جون دوستيون ختم ٿي وينديون، پر الله وارن جي دوستي اتي به قائم هوندي. مسلمان بد مذهب کان پرهيز ڪر. اسان جا وڏا خواجه عبدالرحمان جان پنهنجي ڪتاب ۾ به لکي ويا، کوليو پڙهي سو مريدين، سائين جن سختي سان منع ڪئي آهي. آئون پنهنجي سنگتي حضرات کي چوان ٿو، توهان دنياداري ڀلي ڪريو، توهان ڀلي زمينداري ڪريو، سياست ڪريو، دنياداري ڪريو، پر پنهنجو تشخص نه وڃايو، پنهنجي سڃاڻپ نه وڃايو. توهان سرهندي فاروق اعظم جو اولاد آهيو، توهان سرهندي امام رباني جو اولاد آهيو ۽ ڪنهن جي اڳيان ڪنڌ نه جهڪائجو ۽ پنهنجو تشخص برقرار رکجو. توهان جو تشخص اهو آهي دينداري. توهان ڀلي دوستي ڪنهن سان به ڪهڙو به تعلق رکو پر جڏهن دين جي ڳالهه ٿئي ته پوء مسلمان ٿي پيو جي فاروق اعظم دين جي خدمت ڪئي اسين هجرتون سڀني ڪيون ٻڌو فاروق اعظم جو شان سڀ فاروقي سرندي ويٺا آهن حاجي محبوب ڪريم عليه الصلوة والسلام جن جيڪي هجرت ڪئي آهي محبوب ڪريم تمام سئو جي اندر مسلمان هئا مڪو شهر سڄو ڪافرن سان ڀريو پيو هو. اڄڪلهه جيڪو گهران ڪار هجي صحابه ڪرام جي خلاف ٿو ڳالهائي. توهان خبر آهي صحابه ڪرام دين جي ڪيڏي خدمت ڪئي. هنن پنهنجي جان، مال، ٻچا ٻار مصطفيٰ جي نالي جي مٿان قربان ڪري ڇڏيا. سبحان الله بيشڪ. آخري هجرت جو حضور سائين حڪم فرمايو پاڻ رات جو نڪتا آهن ابوبڪر صديق غلامي ڏني. ابوبڪر صديق ڪير سڏائي سگهي. سبحان الله. هادي بي بي ام المومنين سيده عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، توهان جي اها مشهور حديث ٻڌل هوندي، بي بي صاحبه فرمايو، اونداهي رات هجي، تارا پيا چمڪن، بي بي صاحبه عرض ڪيو، قبلا تنهنجي امت ۾ اهڙو ڪو جوان آهي، جنهن جا ايترا عمل هجن، جيترا آسمان ۾ ستارا. محبوب ڪرڻ ها ها اهڙو منهنجو امتي به آهي، جنهن جا ايڏا نيڪ عمل آهن، جيترا آسمان ۾ تارا. بي بي صاحبه کي پڪ هئي ته منهنجي بابي جو نالو کڻندو. حضور فرمايو، ها ها منهنجي امت ۾ هڪڙو اهڙو جوان آهي، جنهن کي رب ڪريم ايترا نيڪ عمل ڏنا جيترا آسمان ۾ ستارا. جي قبلا ان جو نالو ڇا آهي؟ محبوب ڪريم فرمايو، ان جو نالو آهي فاروق اعظم عمر بن خطاب. سبحان الله. بي بي صاحبه خاموش ٿي وئي. ٿوري دير سوچي، چي قبلا پوء منهنجي بابي جو ڪو نيڪ عمل آهي يا ڪونهي؟ هي ڀلايون نيڪ عمل ته سڀ فاروق اعظم کڻي ويو، باقي بابا لاء ڇا بچيو؟ بابو ڪريم فرمايو، تنهنجي والد هجرت جي رات مون مصطفيٰ جي جيڪي غلامي ڏني، جيڪي خدمت ڪئي، هي فاروق اعظم جا سڀ عمل هڪڙي پاسي، پر ابوبڪر صديق جي هڪ ئي رات جي غلامي انهي کان ڪئين سال افضل. سبحان الله سبحان الله. اسان پڇيو ته مصطفيٰ جي غلامي اها خدا کي پياري آهي، مصطفيٰ جي غلامي مصطفيٰ کي پياري آهي. ابوبڪر صديق جو عمل مٿي ڪونه آهي. حديث شريف ۾ آهي، منهنجو پيارو مصطفيٰ ٿو فرمائي، اي اصحابيو! توهان به پيارا آهيو، توهان به نمازون پڙهو ٿا، توهان به جهادون ڪريو ٿا، توهان به دين تي قائم آهيو، پر اها ڪهڙي ڳالهه آهي، جنهن ڪري ابوبڪر صديق توهان سڀني کان افضل آهي؟ ڪير اسان کي جواب ٿو ڏئي سگهي؟ اسان ڇا چيو؟ الله ورسوله اعلم، الله وڌيڪ ڄاڻي ٿو ۽ الله جو رسول ڪريم وڌيڪ ڄاڻي ٿو. منهنجو بابو ڪنهن فرمائي ٿو، ابوبڪر صديق انهيء وٽ جيڪا شيء آهي اها توهان وٽ ڪانهي، تنهن ڪري توهان جي دل ۾ ڪا شيء آهي جيڪي توهان وٽ ڪانه اٿو، انهيء ڪري ابوبڪر صديق توهان سڀني کان افضل ۽ اعليٰ آهي. سبحان الله. عالم لکن ٿا، شيخ عبدالحق محدث دهلوي لکي ٿو ته حضرت ابوبڪر صديق جي دل ۾ جيڪي مصطفيٰ جي محبت هئي، عشق رسول هو، اوڙو ڪنهن وٽ ڪونه هو، تنهن ڪري ابوبڪر صديق کي ممتاز مقام حاصل ٿيو. حالانڪه اسين فاروقي آهيون، فاروق اعظم جو اولاد آهيون، پر قدرت جنهن کي جيترو نوازي، اسين خوش نصيب آهيون جو سهڻو ابوبڪر صديق اسان جو مرشد اول. سبحان الله. تان خبر آهي نقشبندي طريقو پنهنجو. پهريون مرشد ڪامل ڪير آهي؟ ابوبڪر صديق. آئون به هينئر مدني شريف الحمدلله 29 تاريخ مان موٽيو آهيان آگسٽ جي، مون کي 15 ڏينهن ٿيا اتي پهتاسين، ڪئين پاڪستاني اسان کي مليا، مون انهن کي چيو ڪئين پير فقير به هئا پنجاب، مون چيو سائين روضي رسول تي جيڪو اسين هينئر سلام ٿا پڙهي پيو نه، هتي هن روضي رسول ۾ ٽي شخصيتون آهن، ٽي عظيم شخصيتون آهن ۽ الحمدلله اسان سرزمين انهن ٽنهي شخصيتن سان فخر ڪونهي، فخر الله کي ناپسند آهي، اسين فخر ڪونه ٿا ڪريون، وڏائي ڪونه ٿا ڪريون، پر الله جو شڪر ٿا ادا ڪريون، اظهار نعمت ٿو ڪريون ٿا ته روضي رسول ۾ جيڪي ٽي عظيم الشان شخصيتون آهن، ٽنهي سان اسان سرزمين غلامي جي نسبت آهي. ڇا جي نسبت آهي؟ غلامي جي نسبت. سهڻو محمد رسول الله حيات نبي ويٺو آهي، ان جا اسين غلام آهيون. اها نسبت رسول الله سان اسان جي ڪافي آهي. وري نمبر ٻيو ابوبڪر صديق تي به سلام فرض آهي. ابوبڪر صديق اسان جو مرشد آهي، اها به نسبت قائم ڪامل آهي. ۽ ٽين نسبت وري حضرت فاروق اعظم سان آهي. فاروق اعظم اسان جو جد امجد، اسان جو وڏو ڏاڏو بزرگ آهي. سبحان الله. روضي رسول تي توهان ڀلي نظر ڦيرايو، سنڌ ۾ پاڪستان ۾ اهڙو ڪو به توهان کي ماڻهو ڪونه ملندو، گهڻو ڪري جنهن جو ٽنهي بزرگن سان نسبت هجن. سهڻي صديق اڪبر سان به نسبت هجي، سهڻي فاروق اعظم سان به نسبت هجي ۽ اسان جي پياري مصطفيٰ سان به هجي. سبحان الله. اسين خوش نصيب. ۽ اسان کي طريقو ڪهڙو مليو؟ طريقه عاليه نقشبنديه. خبر اٿو نقشبندي طريقو ڪٿان شروع ٿيو؟ هينئر جيڪو گهران ڪاوڙجي سو پير، جيڪو گهران ڪاوڙجي سو پير. نه ان وٽ هسٽري آهي، نه ان وٽ تاريخ آهي، نه ان وٽ ڪو عنوان آهي. بس خليفن کان پير ٿي ويا. اڄڪلهه سائين اسين ڪڻڪ پوکيون ٿا ان کي 5 مهينا لڳن ٿا، ڪمند پوکيون ٿا ان کي 12 مهينن جو فصل آهي، پر اڄڪلهه پير واندا ويٺا آهن، وڃو ته 15 ڏينهن ۾ خلافت ڪريو. 15 ڏينهن ۾ خلافت. توهان پيرن جا پنجاب جا پير جام ويٺا هئا، 15 ڏينهن ۾ خلافت. منهنجي يار 15 ڏينهن ۾ اسان جي ڪڻڪ ڪانه ٿي پچي، 15 ڏينهن ۾ اسان جون ساريون ڪونه ٿيون پچن. ميان ڪجهه ٽائيم ته ڏيو پوء وري خلافت ڪريو. ها بيٽا هتي ڇا ٿو فرمائي، ڪوڙا سامي، ڪوڙا سامي، ڪوڙا سامين سندا پنڌ، هوت ملي هر جاء تي، هنن ڏٺو هگلاج کي. ميان رڳو ڪوڙ، فراڊ، 15 ڏينهن ۾ ولايت ڪرامت ڪنهن کي ٿي ملي؟ ها سائين بادشاهه مرزا صغير رحمة الله عليه راتيون جون راتيون خدا جي عبادت ڪيائون. امام رباني راتيون جون راتيون خدا جي عبادت ڪيائون. مقبري واري خواجه عبدالرحمان جان راتيون جون راتيون خدا جي عبادت ڪيائون. رب کي راضي ڪيائون تڏهن مقام مليا. ميان 15 ڏينهن ۾ ڪجهه ڪونه ٿو ملي. اڄڪلهه پيري فقيري آسان ٿي پئي. آئون توهان کي مختصر ٻڌايان، ٿوري سلسلي جي معلومات رکو. توهان نقشبندي سلسلي سان منسلڪ آهيو، توهان خوش نصيب آهيو جو رب ڪريم توهان کي سلسله نقشبندي عطا ڪيو آهي ۽ ذڪر فڪر اسين دل ۾ ڪندا آهيون، اسان وٽ ڪو رياء ڪونهي، ڪا دنياداري ڪانهي ۽ ٻڌايان اسان جو پهريون مرشد ابوبڪر صديق ۽ نقشبندي طريقي جو پهريون نالو سلسله عاليه صديقيه. ابوبڪر صديق سان نسبت آهي. اسان جو سلسلو نوجوان ياد ڪري سگهو سر جي انداز ويٺا آهيو. ڪي بزرگ مون کان وڏا عمر جا آهيو. اسان جي طريقي جو نالو ڇا آهي؟ طريقه صديقيه. ۽ تان خبر آهي ابوبڪر صديق افضل ۾ افضل اصحابي آهي. ان کان وڌيڪ ٻيو ڪير به ڪونهي. ڀلي اسان کي آڏو فاروق اعظم هجي پر ابوبڪر صديق جي مثالي ڪونهي. سبحان الله. ان کان پوء اڳتي اهو سلسلو پاڪ جيڪو صديقيه سلسلو هو اڳتي پهتو حضرت بايزيد بسطامي تائين. ڪيتري پهتو؟ بايزيد بسطامي پيشوا جي راھ تي. ڏاڏا سائين شاباش مناجات. بايزيد بوسطامي پيشوا جي واسطي. پوء جڏهن اهو طريقو پاڪ جڏهن خواجه بايزيد بسطامي تي پهتو ته پوء خبر اٿو ان جو نالو ڇا هو؟ ان طريقي جو نالو پيو طريقه صديقيه ۽ طيفوريه. نالو ياد ڪري ڇڏيو طيفوريه ڪوهستان. ڇو ته ان بزرگ جو نالو حضرت بايزيد بسطامي جو نالو مبارڪ هو حضرت طيفور بن عيسيٰ. نالو ياد ڪري ڇڏيو طيفور بن عيسيٰ. آئون حصي ٿو ٿيان توهان کي تاريخ ٿو ٻڌايان پنهنجي شجري پاڪ جو. نالو ڇا ٿيو؟ سلسله صديقيه ان سان گڏ سلسله طيفوريه. پوء اهو سلسلو هلندو آيو، ولين ڪاملن کان وقت بوقت هلندو آيو، پوء اهو پهتو حضرت خواجه بهاءالدين نقشبند رحمة الله تعالٰي عليه تي بخارا ۾، صبر ڪر بخارا، هينئر روس ۾ ملڪ. عثمان ٿورو غور سان ٻڌ. پوء جڏهن اتي سلسلو پهتو خواجه بهاءالدين نقشبند تي، هاڻي هن سلسلي جو نالو ٿيو سلسله صديقيه طيفوريه نقشبنديه. تو خبر نقشبند نالو ڇو پيو؟ هسٽري ٻڌ نه سگهان تاريخ ٻڌ. نوجوان سڀ سرندي ويٺا آهيو. سلسلي جو نالو اهو ڪيئن پيو؟ ها سائين چوندا ها ته خواجه بهاءالدين نقشبند رحمة الله عليه سيد هو. سيد محمد بهاء الحق والدين نقشبندي رحمة الله تعالٰي عليه وقت جو وڏو ڪامل ولي هو ۽ خدا جو ذڪر هن اهڙو پڪو ڪيو، اهڙو پڪو ڪيو جو دنيا ۾ ان جو مثال ئي نٿو ملي ۽ چپ سان خاموشي ۾ دل ۾. خواجه بهاءالدين نقشبند، ٿوري طريقي جي ڳالهه ٻڌايان. خواجه بهاءالدين نقشبند فجر نماز پڙهي، فجر نماز پڙهي پاڻ مراقبو ڪيو اٿن، مراقبو ڪري پاڻ بخارا شهر ۾ مٽيا. ڪٿي مٽيا؟ بخاري شهر مان گذر ٿيو اٿن. ڪنهن جو؟ بهاءالدين نقشبند جو. جڏهن ان شهر مان مٽيو ته سامهون هڪڙو دڪان آهي. ڪنڀار جو دڪان آهي. ڪنهن جو دڪان آهي؟ ڪنهن جو دڪان آهي؟ ها ڪنڀار فقير ويٺا آهن. سامهون ويٺو آهي فقير. ها ڀي راڻي وٺان راحت، مون کي نئون نياپو آيو. ڪونه پڇي ٿو ذات جيڪي آيا سي اکيا. حسين هڪڙو ڪنڀار فقير هو، صبح جو ٽائيم هو، سو انهي ويچاري پنهنجي آوي پچائي، پوء ٺڪر، اهي پليٽون، اهي ٿانو، اهي دلا، اهي مٽ، اهي پاٽون، اهو هڪڙي چيڪ پيو ڪري ۽ ٺاهي رکي پيو. ان جو ڪم اهو هوندو آهي ڪنڀار جو، جڏهن آوي پچجي پوء هڪڙي هڪڙي ٿانو کي چيڪ ڪندو آهي ته ڪچو آهي، پڪو آهي، ڀڳل آهي، سيل ڪانهي. سو انهي فقير جيڪو ڪنڀار هو، انهي پنهنجو چيڪ پئي ڪيا ٿانو، هر ٿانء کي ڌڪ ڏئي ٺڪايو آواز ڏنو. خواجه بهاءالدين نقشبند وقت جو ڪامل ولي انهي گڏ مان مٽي پيو. پوء جو آواز ٻڌئين ته بزرگ ڪنڌ هيٺ هو. ڪجهه خليفا گڏ هئس جو ڪنڀار جو ٺڪاء جو آواز ٻڌئي ٻه ٽي دفعا بزرگ رڳو هيئن ڦيرايو. ڇا ڪيون؟ پنهنجي نظر مبارڪ انهن ٿانون تي وڌائون. ڇا ڪيون؟ نظر مبارڪ انهن ٿانون تي وڌو. پاڻ ٿورا اڳتي وڌيا ته هو جيڪو ڪنڀار فقير هو، اهو جنهن ٿانء کي ڏسي، ان تي چٽ لکيو پيو آهي، الله! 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 هر دلي تي، هر مٽ تي، هر پاٽوڙي تي الله الله جو نالو لکجي ويو. اتي هو ڪنڀار ان زماني ۾ فارسي زبان هئي ۽ اڄڪلهه به فارسي زبان هلي ٿي. اتي هن رڙ ڪئي ڪنڀار ڇا ٿو چوي، اي شاهه نقش بند، نقشي مرا به بند، نقشم چنان به بند، جي گويند نقش بند. جيڪي وڏا هي ڇا پيو ڪرين؟ ٺڪر ۾ ڀترن تي الله جو نالو چٽين، جيڪڏهن تون نقش بند آهين ته منهنجي دل تي خدا جو نالو چٽي ڇڏ. ڪنڀار ڪو قابل هو سائين. چي قبلا! هي ٺڪرن ڀترن تي نالا ڇو پيو چڙهين؟ ڇو پيو چٽين؟ جيڪڏهن تون نقش بند آهين ته منهنجي سيني تي، منهنجي سيني تي نالو چٽ ته خبر پئي. اي شاهه نقش بند، نقشي مرا به بند، نقشم چنان به بند، ڪي گويند نقش بند. پوء هر بزرگ اڳيان نڪ پئي مراقبي ۾، ڀرت جي بزرگ ڏٺو ته هن بيت پڙهيو ڪنڀار سائين جن هيئن جي نظر ڪن ته ڪنڀار جي دل جي مٿان اسم ذات الله جو لکجي ويو. کل جي مٿان گوشت جي مٿان هن الله جو نالو لکجي ويو جو ڪنڀار جي پنهنجي سيني ۾ ذڪر ته جاري ٿي ويو. اڄڪلهه ڪوڙا پير اچو ته توهان جيڪر جو بٽڻ کولين، قميصن جا بٽڻ کولين، دلن تي به هٿ رکن، ڪوڙا پير. سچي پير جي نگاهه ڪافي آهي. نگاهه ولي ۾ يه تاثير ديکي بدلتي هزارون ڪي تقدير ديکي. خدا جي تقدير کي بٽائي ڇڏي. ديري ڪانه ٿي خواجه بهاءالدين نقشبند اشارو ڪيو توجه ڪيون ته ذڪر ته انهي جاري ٿي ويو فقير جو. پر هن جي دل تي گوشت جي مٿان کل جي مٿان اسم ذات الله لکجي ويندو. تڏهن نه توهان نقشبندي سڏبو. توهان مان گهڻن کي خبر ئي ڪونهي نقشبندي ڀيٽ ڇا آهي. اهي پنهنجي نگاهن سان ماڻهن کي نوازي ڇڏيندا آهن. اسان جو خواجه عبدالرحمان جان ميو، خواجه حسن جان ميو، حضرت عبدالله جان شاهه ميو، آغا غلام علي جان ميو جنهن تي نظر ڪيون، ڪيترا ماڻهو بي دين، بد مذهب سندن صحبت ۾ فيضياب ٿي ويا، پاڻهي نمازي ٿي ويا، پاڻهي نيڪ ٿي ويا، پاڻهي ديندار ٿي ويا. اسان جي وڏن ڪڏهن به ڪنهن کي ڪونه چيو ڏاڙهي رکو، ڪڏهن ڪونه چيو ته نماز پڙهو، پر سندن صحبت جي ڪري ماڻهو خود بخود ديندار بڻجي ويا، نمازي بڻجي ويا، نيڪ بڻجي ويا ۽ پرهيزگار بڻجي ويا. سبحان الله. ياد ڪيو، سلسلي جو نالو صديقي آهي. پوء وري طيفوري آهي، پوء نقشبندي. هاٿيان نقشبندي جو فيض سڄي دنيا ۾ پکڙيو. اهو مان به توهان کي ٻڌائي ڇڏيان، نقشبندي سلسلي ۾ جيڪي به پير فقير آهن، گهڻو ڪري سڀ عالم، قرآن جا حافظ ۽ ديندار ماڻهو نقشبندي. اسان جا وڏا سراج اولياء خواجه عبدالرحمان جن آيا، پهرين زماني ۾ چوندا بابا اسين انهي ماڻهو کي مريد ڪنداسين، جيڪو دين جو عالم هجي، پر نه ته ڪم از ڪم قرآن پاڪ جو حافظ هجي. پهرين نمبر اسان جا وڏا ڪونه مريد ڪندا جاهلن کي اڻ پڙهيل هي ته سنڌ جا پير جيڪي مريد پيا ڪن اسان جا وڏا چوندا عالم هجي ته ڀلا گهٽ ۾ گهٽ اسان جو مريد تڏهن قرآن پاڪ جو حافظ هجي ديندار هجي نيڪ هجي ته اسين ان کي رستو ڏسون ها سائين پوء سلسلو سرنچ اتان پنهنجو سمرقند بخارا کان پوء سلسلو پاڪ پهتو سرهند شريف. ڪٿي پهتو؟ سرهند شريف حاجي حضرت امام رباني مجدد منور عرف ثاني شيخ احمد سرهندي فاروقي حنفي نقشبندي رحمة الله عليه الحمدلله اسان کي فخر ڪونهي پر شڪر اسين اهڙي ڪامل اڪمل جي اولاد مان آهيون. پوء سلسلو پهتو امام رباني پوء ته سائين فيض ئي وڌي. بهاءالدين نقشبند جو فيض هو، بايزيد بسطامي جو فيض هو، پر هتي هڪڙي ڳالهه ٻي هئي، سرهند شريف. شاعر چيو ته سرهند مگو ڪي رشڪ دور است، سرهند مگو چئو سرهند کي سرهند نه چئو، ڪي رشڪ دور است، جو جبل طور سينا به انهي سرهند شهر جي مٿان رشڪ ٿو کائي، سڪي ٿو ته ڪاش آئون به سرهند هجان. سرهند مگو ڪي رشڪ دور است، خارو خس، خارو خس، همه ز نور است. خارو خسو، همه ز نور است. سرهند جو ڪنڊو هجي، سرهند جو ڪک هجي، اهو به الله جي نور سان ڀريو پيو آهي. سبحان الله. قاضي امام رباني دين جي خدمت ڪئي ته انهي جواني. خبر اٿو اڪبر بادشاهه ڪيڏو ظالم هو، جهانگير ڪهڙو ظالم هو، پر اها وقت جا ظالم بادشاهه به مجدد الف ثاني اڳيان پيرن تي پئي ڪريا. خبر اٿو امام رباني سائين جو ڪهڙو شان آهي. هر جڏهن امام رباني جي ولادت ٿي ته محبوب ڪريم عليه الصلوة والسلام جن پاڻ تشريف فرما ٿيا سرهند شريف. محبوب ڪريم پاڻ تشريف فرما ٿيا جنهن رات نه امام رباني ڄائو. اسين پنهنجي جي ڳالهه ڪيون ڪونه. مون کي سائين قمر زمان شاهه چوندو هو سائين توهان پنهنجي ته ڳالهه ٻڌايو نه هنن بزرگن جي ڳالهه ٿا ڪريو هنن جي توهان نقشبندي جو ڳالهايو ته اسان جي دل ٺري. ها سائين امام رباني مجدد الف ثاني ڪير سڏائي سندس ولادت ٿي ۽ محبوب ڪريم تشريف فرما ٿيا صحابه ڪرام تشريف فرما ٿيا اولياء الله جا تشريف فرما ٿيا سڀ اهل بيت تشريف فرما ٿيا. حضرت علي شير خدا چوي اهو صاحب لفظ منهنجي حوالي ڪيو محبوب ڪريم ته آئون پنهنجو فيض. جڏهن ابوبڪر صديق چوي سائين صاحبزادا منهنجي حوالي ڪريو ته آئون پنهنجو فيض ڏيان. سڀ بزرگ انتظار پيا ڪن ته محبوب ڪريم عليه الصلوة والسلام جن امام رباني کي حضرت سيدنا ابوبڪر صديق جي حوالي ڪيو. پاڻ فرمايائون، علي شير خدا تون به فيض ڏي، ابوبڪر صديق تون به فيض ڏي. فيض جا ٻه قسم آهن، هڪڙو ظاهري فيض هڪڙو باطني فيض. ابوبڪر صديق کي جيڪو ظاهري فيض مون کان مصطفيٰ کان مليو آهي، اهو ڏي، علي شير خدا جيڪو روحاني فيض آهي، اهو به ڏي. پوء ٿيو امام رباني، مجدد الف ثاني، شيخ احمد سرهندي رحمة الله. حضرت امام رباني هڪ ننڍي ڳالهه ذهن ۾ اچي وئي، منهنجي مڪتوبات شريف پڙهيل آهي، الحمدلله منهنجو حافظو صحيح آهي. سائين هڪ رات امام رباني سائين فرمائن ٿا، امام رباني ها واري جو واري جو امام رباني سائين فرمايو سرهند شريف ۾ سخت سيارو سخت سيء آيو تهجد جو وقت ٿيو پوء منهنجي دل ۾ خيال آيو ته اڄ رات کڻي تهجد کي قضا ڪريان اڄ رات کڻي تهجد نه پڙهان. امام رباني کي ڪهڙو خيال آيو ته اڄ رات کڻي تهجد جي نماز نه پڙهان. مسلمان تون ته فرض نماز ڪونه پڙهين تو تي ميار ئي ڪانهي. نماز خدا جو فرض نماز پڙهي نه پي نمازون پڙهيون اصحابن پڙهيون اهل بيتن پڙهيون اولياء الله پڙهيون مومن سڀ پڙهيون تون سڀني کان مٿي اڄڪلهه جا پير چوندي آ اسان جو سائين مرشد آ مديني ۾ نماز ٿو پڙهي هتي پڙهن ڪون پير چي اسان جا مرشد ٿا پڙهن مديني ۾ نماز مون وٽ جواب هن جو آ مون چيو آ مديني ۾ نماز ٿا پڙهن ته ماني ٻه گرهه به ٿا کائين ماني ئي چٽي سنڌ تي نماز اتي ڪوڙا پير ڪوڙا خليفا سسٽم سڄا ڪوڙا سڌي ڳالهه ٻڌايان خير امام رباني سو جو ذڪر پيو هلي امام رباني سائين فرمائن ٿا هڪي رات سخت سيارو هو سرنچي ۾ سخت ڪشمير جي ڀرسان ٿڌ هئي برف جهڙو پاڻي ٿي ويو مون چيو اڄ کڻي آئون تهجد جي نماز قضا ڪريان ائين ڪري سوڙ سوار وجهي آئون سمهي رهيس. يڪدم الله رب العالمين جي طرفان الهام ٿيو، اي مجدد الف ثاني! تون منهنجي دربار ۾ پيش ٿي، آئون تنهنجو انتظار ٿو ڪريان. سبحان الله. امام رباني، تون اچ نه، آئون توکي ياد ٿو ڪريان. آئون رب تنهنجو منتظر آهيان. دنيا سڄي مون کي سجدا پئي ڪري. امام رباني، مون کي تنهنجو سجدو ٿو وڻي. تون منهنجو محبوب آهين نه، تون اچ منهنجي دربار ۾، آئون رب تنهنجو انتظار ٿو ڪريان. اهو وحي رباني. اڄڪلهه ملا ڇتا جي بنين تي وحي ڪيئن نازل ٿي؟ منهنجو قرآن کوليو واوحي الي النحل ان اتخذي من الجبال بيوتا رب ٿو فرمائي آئون نبين ڏانهن وحي رباني موڪلندو آهيان پر ماکي جو مکو آهي انهي ڏانهن مون وحي موڪلي پوء ماکي جي مکي تي وحي نازل ٿي سگهي ٿي الله جي ولين تي ڇو ٿي سگهي؟ پر ان کي چئبو الهام. ان کي ڇا چئبو؟ الهام. ڇو ته وحي رباني فقط نبين تي ايندي آهي، پر جيڪي الله جا محبوب آهن انهن کي الهام ٿيندو آهي ته مجدد الف ثاني کي الهام ٿيو، اي امام رباني، مجدد الف ثاني، آئون رب العالمين تنهنجو انتظار ٿو ڪريان، تون اچ تهجد پڙهه منهنجي دربار ۾ حاضر ٿي، آئون تنهنجو منتظر آهيان. امام رباني چيو، جڏهن مون کي اهو الهام ٿيو، مون پنهنجي سوڙ کي اڇلائي پري ڪيو، کٽ تان هيٺ وڃي ڪري، مون اٿي ٿڌي پاڻي سان وضو ڪري تهجد نماز پڙهي. اهي امام حضرت امام رباني سائين فرمائي ٿو، ٻڌو مريدو توهان ٻڌو، سرن جي حضرات ٻڌن موچن جي حضرات. امام رباني سائين ڇا ٿو فرمائي، چئي ٿو هڪ رات مغرب نماز پڙهي آئون مراقبي ۾ ويٺو هوس. ڪير ٿو فرمائي؟ امام رباني چئي ٿو آئون هڪ رات نماز مغرب جي پڙهي مراقبي ۾ ويٺو هوس. دل ۾ مون کي خيال آيو ته منهنجا ڪيترا مريد ڪي نيڪوڪار به آهن ڪي گنهگار به آهن، خبر ناهي قيامت جي ڏينهن الله سائين انهن سان ڪهڙو فيصلو ڪندو. مسلمان غور سان ٻڌو، امام رباني سائين فرمائي ٿو، مون کي انتظار ٿيو پنهنجي مريدن جو، پنهنجي جماعت جو، خبر ناهي قيامت جي رب ڪريم انهن کان ڪهڙو حساب وٺندو. بس مون کي دل ۾ انتظار ٿيو، فوراً الله جي طرفان الهام ٿيو، يا مجدد الف ثاني! غفرت لک ولمن توسل بک ولمن توسل بک الي يوم القيامه. سبحان الله. الهام ڪهڙو ٿيو، اي مجدد الف ثاني مون توکي بخش ڪري ڇڏيو، مون توکي دنيا ۾ ئي بخش ڪري ڇڏيو، پوء تنهنجي محابي تنهنجا مريد، انهن جا مريد، انهن جا مريد قيامت تائين جيڪو نقشبند سلسلو سڄو مون رب العالمين بخشي ڇڏيو. سبحان الله سبحان الله. مسلمان توهان خوش نصيب آهيو، توهان حضرت شاهه الله جي هٿ تي بيعت ڪئي، توهان محمد حسن جان جي هٿ تي بيعت ڪئي، توهان حضرت علي جان جي هٿ تي بيعت ڪئي، توهان خوش نصيب آهيو، امام رباني جي انهي مبارڪباد ۾ توهان به شامل ٿيو. انشاء الله شرم ٿيندو. پوء سائين سلسلو پهتو سرنڇي، سرنڇي کان پوء پنج ڏاڏا اسان جا. خواجه امام رباني، خواجه محمد معصوم، شاهه صبغت الله، شاهه اسماعيل شهيد. اهي پنج ڏاڏا اسان جا سرن شهيد رهيا. پوء سرن شهيد تي سکن حملو ڪيو. اسان جا وڏا بادشاهن جي مشوري سان، احمد شاهه ابدالي جي مشوري سان پشاور حضرت شاهه غلام محمد قدرت الاولياء جو وڏو ڪامل ولي. هڪڙو سائين بزرگ هو، ان هو رهندو هو اسلام آباد ۾، ان فرمايو ته بابا جي مقبري شريف تائين نٿا پهچو ته پشاور پهچو، انشاء الله جيڪو ڪم هتي مقبري شريف ٿيندو اهو پشاور ۾ جلدي ٿيندو. ها خود اولياء شاهه غلام حسين ڏاڏو بزرگ اهو حضرت شاهه غلام حسين ٻه ڏاڏا اسان جا وري سندن پنهنجو پشاور ۾. پوء وري پشاور تي به اچي سکن حملو ڪيو، پشاور تي ڪنٽرول ڪيون، پوء اسان جا بزرگ هليا ويا قنڌار شريف. حضرت شاهه غلام نبي، حضرت شاهه فضل الله، حضرت شاهه عبدالقيوم اهي ٽئي بزرگ وري ڪٿي رهيا؟ قنڌار شريف ۾. ۽ انهن ٽنهي بزرگن جون مزارون گڏ. هاڻ مثال ڏيان، نبي سائين روضي پاڪ ۾ سنتي ابتدا ڏسو، نبي سائين روضي ۾ ٽي قبرون، ٽي قبر انور، رسول الله. فاروق اعظم، ابوبڪر صديق. وري سڙن شين ۾ به ٽي مزارون قبي ۾، امام رباني به سندس فرزند جيڪي زيارت ڪرڻ ڏسي آيس. سرهند ۾ به ٽي مزارون. وري اسان جي پشاور ۾ به ٽي مزارون. وري قنڌار ۾ به ٽي بزرگ. وري اچو مقبري شريف تي، خواجه عبدالرحمان جان، خواجه محسن جان، حضرت عبدالله جان. اتي به ٽي مزارون. اهو به وڏو راز آهي. پوء اسان جا وڏا سرهند شريف کان ٿي پشاور پهتا. پشاور کان پوء اسان جا وڏا بزرگ قنڌار پهتا. پوء قنڌار ۾ به انقلاب آيو، انگريز پهتا. اسان جا وڏا سائين مجاهد هئا، ڇڙا سنڌي پير ڪونه ها. ها سائين اسان جي وڏن جهاد ڪيو. خواجه عبدالرحمان جا مجاهد هو، ان جهاد ڪئي انگريزن جي خلاف. پوء جڏهن انگريز قابض ٿي ويا، انگريز فيصلو ڪيو ته جيڪي مجاهد آهن انهن سڀني کي ٻچن ٻارن سميت قتل ڪري ختم ڪري ڇڏيو. پوء جڏهن انگريزن اهو فيصلو ڪيو، پوء حضرت خواجه عبدالرحمان جان اهو فيصلو ڪيو، هاڻ ملڪ ڇڏيو. اها تاريخ لکي نٿي. آئون اجائي سجائي ڳالهه ڪونه ڪندو آهيان. اڄڪلهه پير رڳو ڪوڙ ٿا ڳالهائين. اسان وٽ سڀ سچ آهي. مون رڪارڊ ڪتاب لکيا آهن. ڏاڏا شاهه رحمت الله عليه انيس المريدين فارسي ۾ لکي ٿو، اسان جا وڏا هجرت ڪري پهتا سنڌ، پوء سنڌ کان هليا ويا مديني. سنڌ ۾ ڪافي مريد هئا. سڄي ڳالهه توهان جي ٻڌل آهي. سائين ميران محمد شاهه اول ٽکڙائي، سيد ٽکڙائي سڳورا ويٺا آهن، پوء هي ويٺا آهن. پوء اهي انهن منٿون ڪيون، ڪجهه وقت رهيا وري به هليا ويا. پوء 5 سال مڪي ۽ مديني ۾ رهيا. پوء وري سنڌ جا مريد وفد وٺي ويا، سائين قبلا اچو اسان ڏي. پوء خواجه عبدالرحمان جان چيو بابا آئون هتي سولو ويٺو آهيان، آئون سنڌ ڪونه ٿو وڃان. پوء جڏهن گهڻو زور ڀريون، پوء خواجه صاحب چيو چڱو ڀلا ٺيڪ آهي. سيد آيو، اهل بيت آيو، مريد خاص خاص سنڌ مان پهتا آهيو، ڀلا هاڻ اهو آهي ته آئون ته آهيان. گنهگار، پر پنهنجي محبوب مصطفيٰ کان اجازت وٺان، جيڪڏهن مديني واري سائين مون کي اجازت ڏني ته پوء توهان سان سنڌ سنڌ هلنداسين، نه ته اسين هتي مديني ۾ خوش آهيون. هاڻي هيڏو ڪامل وڃي ته خواجه عبدالرحمان جان سرهندي رحمة الله عليه ڪڏهن به حرم شريف ۾ ويجها ڪونه ٿيندا هئا. هميشه حرم ترڪن جو حرم هوندو هو، انهي کان ٻاهرين پاسي دروازي جي ٻاهرين پاسي گوڏا ڀڃي ادب سان ويندا هئا. ۽ سلام تي به روز ڪونه ايندا. ڪن ماڻهن جو قبلا توهان ههڙي منصب مقام جا ماڻهو توهان روضي پاڪ جي ٻاهر ٿا ويو. چي بابا غلام جو ڪم آهي، نوڪر جو ڪم آهي ته مالڪ جي بنگلي کان ٻاهر ويهي. اسين آهيون مديني واري سائين جا غلام، اسان کي حق ئي ڪونهي ويجها ٿيون. اڄڪلهه پير فقير نماز پڙهي هر نماز جي پويان سلام پيا پڙهو. ادب هو ته خواجه عبدالرحمان جان کي هو. ڪڏهن ڪڏهن هڪڙو سلام تي ويندو هو. پوء چيائون پنهنجي محبوب کان پڇان، جي محبوب کي اجازت ڏني خوشي سان ته پوء هلبو. پوء چوندا حضرت صاحب جن مراقبو ڪرڻ فرمايو، پوء وظيفو پڙهيون، ڪا دعا گهريون، پاڻ آرام ڪيون، پوء مديني وارو سائين خواب ۾ آيو، خواجه عبدالرحمان جان ڪتابن ۾ ڳالهيون لکيل پنهنجون ٺاهيل ڪونهن. محبوب ڪريم کي عرض ڪيائين ته قبلا! سنڌ جا ماڻهو آيا آهن، سيد اهل بيت آيا آهن مون کي وٺڻ لاء، جي اجازت هجي آئون سنڌ وڃان. خواجه صاحب اهو عرض ڪيو، منهنجي مديني واري سائين حيات النبي فرمايو ته عبدالرحمان! تون وڃ سنڌ. عبدالرحمان تون وڃ سنڌ، سنڌ وارن کي تنهنجي ضرورت آهي. سبحان الله. حڪم مليو اسان پهتا هتي. پوء 10 سال سنڌ شريف ۾ رهيا. سندن وصال ٿيو مقبرو شريف درگاهه اسان جي قديم درگاهه آهي. اتي سائين ٿيا. پوء سائين خواجه عبدالرحمان جان جا ٻه فرزند هئا، خواجه محمد حسن جان، خواجه محمد حسين جان، سائين حسن جان جو اولاد وسيم، سائين حضرت آغا حسين جان جو اولاد ڪمال علي صاحب ويٺا آهن. سڀ سنگتي اسان جا مائٽ عزيز اسان جا پنهنجا آهن. پوء خواجه وڏو خواجه محمد حسن جان ڪيڏا ڳالهه ٻڌايائون. امام رباني جي پڳ خواجه عبدالرحمان جان تي، خواجه عبدالرحمان جان جي پڳ محمد حسن جان تي، انهي جي پڳ حضرت عبدالله جان تي، انهي جي پڳ حضرت آغا غلام علي جان تي پڳ ڏهوارس. سڌو سڌو طريقو آئون توهان کي ٻڌايان اهو. پر هي جيڪو مون توهان کي شجرو ٻڌايو، اها آئون پنهنجي تعريف ڪونه ٿو ڪريان، نه ڪو وڏائي خاطر مون بيان ڪيو آهي، پر اڳي هوندا مريد اسان جا پڙهيل لکيل، عالم، حافظ، پرهيزگار، انهن کي سڀ خبر هئي ته اسان جو شجرو خاندان ڇا آهي. پر هينئر توهان نوجوان ويٺا آهيو نه، ته مون ضروري سمجهيو توهان جو اصلاح ڪريان. بابا اسين نوان پير ڪونه آهيون ۽ ڪنهن پنجابي پير جا خليفا به ڪونه آهيون. سڌي ڳالهه ٻڌايان، اسان کي فخر ناهي پر الله جو شڪر آهي. نوان پير ڪونه پيدا ٿيا آهيون، نه ڪو ڪنهن پنجابي پير جا نصيبين مريد ٿيا آهيون، نه ڪنهن پير کان اسان انهن خلافت ورتي آهي. هو پٺاڻ هو هڪڙو، پٺاڻ ويٺا آهن، پٺاڻ هو هڪڙو، ان کان سائين ڪنهن ماڻهو پڇيو ته خان صاحب تم ڪس ڪا بيٽا آهي؟ پٺاڻ پنهنجو ڀڳت هوندو هو، گهڻا پٺاڻ اسان جا مريد ويٺا آهن. پٺاڻ کان ڪنهن ماڻهو پڇيو، خان صاحب تم ڪس ڪا بيٽا آهي؟ پٺاڻ سوچيو، چي پٽ ٿيندس ته گهٽ ٿي پوندي. چي خو هم ڪسي ڪا بيٽا نهين، خو هم ڪسي ڪا بيٽا نهين، هم خود باپ هين، هماري بيٽي لوگ هوتي هين. سو الحمدلله سرهندي امام رباني اولاد پير هن کي ضرورت ڪانهي ڪنهن جي خلافت وٺڻ جي، جي وٺن ٿا ته غلط ٿا وٺن، وڃي مقبري وارن کان فيض وٺو، جيڪڏهن مٽياري شريف جا پير آهيو وڃي شاهه عبدالرحيم کان فيض وٺو، ٽنڊي سنجار جا ۽ ساماري جا سرهندي آهيو وڃي خواجه عبدالرحمان کان فيض وٺو، جي ملير جا سرهندي سامهون ويٺا آهن وڃي پنهنجو شاهه ضياء کان حضرت ضياء احمد کان فيض وٺو. جي جتي جا ڦرن ٿي ويو پنهنجي وڏن کان وڃي ڦيرو وٺو نه. ڇو پنجابين تي اڳي پويان لڳايو ڇو ٻين کان خلاف چونڊ پيا وٺو توهان ته اصل پير آهيو امام رباني اولاد جو توهان مٿي پيو مريد هيٺ اهو سرندي جي شان ڪونهي جو مرشد کٽن تي ويٺا آهن سرندي هيٺ ويٺا آهن آئون سڌو هٿ جو ڪرڻ موڪلان ٿو ڪنهن کي ڏکيو لڳي سو سو لڳي اسان کي الله نوازي ڇڏيو آهي سو آئون توهان کي صاف صاف ڳالهه ڪندو آهيان. اسان کي فخر ناهي پر الحمدلله اهو الله جو شڪر آهي امام رباني اولاد آهيون، فاروق اعظم جي اولاد آهيون، ڪهڙا به آهيون گنهگار آهيون، برا آهيون، بدڪار آهيون پر ڀلارن جي اولاد ضرور آهيون، انشاء الله انهن جي موافق ڪرم ٿيندو. هاڻي آخري ڳالهه. اڄڪلهه سائين جيڪو گهران ڪاوڙجي سو صحابه ڪرام جي خلاف ڳالهائي. توهان کي خبر آهي صحابه ڪرام جو ڪيڏو مقام آهي، هر هڪ صحابه جو ڪيڏو درجو آهي ۽ صحابه ڪرام ڪيڏيون اسلام لاء قربانيون ڏنيون ۽ ڪيڏي حضور سائين فرمانبرداري ڪيون. حديث صحيح بخاري شريف کوليو، محبوب ڪريم عليه السلام جمعي ڏينهن خطبو پيا پڙهائين سائين، جمعي ڏينهن محبوب ڪريم عليه السلام خطبو پيا پڙهائين، ان خطبي دوران ٻه ٽي اصحابي جي سامهون اٿي بيٺا، ڪم ڪانهي. ته محبوب ڪريم بيٺا منبر مبارڪ تي، تڏهن ڀٽائي ائين چيو نه. سونهين صحابان ست منجھ مسجد مڻيان ٿا. هي علم بلم ڪونه آ، هي علم فقير هاڻي سيد ويٺا آهن، هي هاڻ نوان پيا شيعا ٿين. شيعو مذهب ئي ڪونهي، شيعو ڪوڙ ۽ ٺڳي آهي. مذهب آ اهل سنت والجماعت، مذهب برحق. اسان الحمدلله اسان جي رسول الله سان غلامي آهي، صحابه ڪرام سان محبت آهي، اهل بيت سان محبت آهي، شيعو ڪو به مذهب ڪونهي. پر آئون رڳو اهو سوال ٿو پڇان، حضرت علي شير خدا کي مسجد شريف ۾ ويندي شهيد ڪيو ويو، ڇا ڪنهن اهل بيت ڪارو ڪپڙو پاتو؟ توهان شيعن جي خلاف ٿا ثابت ڪيو ۽ شيعن کي چئلينج ڪيا، حضرت امام حسن پٽيو، حضرت امام حسين پٽيو. ڪارا ڪپڙا پاتئون، علم ڪڍيئون، گهوڙا هلايئون، نه، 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 هميشه لاء صرف صبر ڪيو. اهل بيت جو مقام آهي صبر جو مقام. هتي قرآن پاڪ جي آيت آهي، الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو، والعصر، مون کي زمانه و زمانه نبوت جو قسم آهي، ان الانسان لفي خسر، بيشڪ سڀئي انسان نقصان ۾ آهن، الا الذين آمنوا، مگر اهي ماڻهو جن ايمان آندو. مفسرين ڪرام لکن ٿا، جڏهن به ايمان جي ڳالهه قرآن ۾ نڪري ته ايمان اهڙو آڻيو جهڙو ابوبڪر صديق ايمان آندو. وعملوا الصالحات ۽ عمل سهڻا اهڙا ڪريا جهڙا فاروق اعظم ڪيا. وتواصوا بالحق حق جي تلقين ڪريو، اهڙي حق جي تلقين ڪريو جهڙي حق عثمان غني ڪئي. وتواصوا بالصبر ۽ اهڙو صبر سان ڪم وٺو جهڙو علي شير خدا صبر سان ڪم ورتو. امامن صبر ڪيو. قرآن ۾ ان الله مع الصابرين بيشڪ الله صبر ڪندڙ سان گڏ آهي. اهل بيت هميشه صبر ڪيو ۽ خدا هن سان گڏ آهي. سيد هي اهل بيت ويٺا آهن حق جو ڪلمو آئون چوندس ڪنهن کي ڏکي لڳي ڪنهن کي سکي لڳي پر حق سچ اهو آهي قرآن جو فيصلو آهي رسول الله جو فيصلو آهي دين مذهب برحق اهل سنت والجماعت ۽ اسان جي عظيم جماعت آهي الحمدلله اسان جي مٿان ڪو به ايف I R فيصلو ڪونهي جڏهن قيامت جي ڏينهن هونداسين اسين سرخرو هونداسين. اسان جي مٿان ڪو به الزام ڪونه هوندو، ڪو به اسان جي مٿان تهمت ڪونه هوندي، ڇو اسين الله کي هڪڙو ڪري مڃون ٿا، رسول الله کي خاتم النبي. هاڻ سائين هڪ ڳالهه ٻڌو، حديث شريف ٿي ٻڌايان، هينئر وري قادياني پيدا ٿيندا، ٻيا وري حڪومت وارا، عجيب قسم جا ماڻهو پيدا ٿيا آهن. قاديانين کي پيا ٽيڪ ڏين، شرم ڪونه ٿو اچي؟ توهان مسلمان ٿي قاديانين کي پيا اڳيان ڪريو، اسان مسلمان کي پوئتي پيا ڪريو. نبي سائين خود قرآن ۾ خدا تعاليٰ فرمائي ٿو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. ايتري ايتري عربي توهان سنڌي به سمجهو ٿا. الله ٿو فرمائي، منهنجو محبوب ڪريم خاتم النبيين. ان کان پوء ڪو به قيامت تائين ڪو به نبي پيدا ڪونه ٿيو، جي پيدا ٿيو اهو ڪوڙو آهي، فاسق ۽ فاجر آهي ۽ بي ايمان آهي. هاڻ چوندا آهن سڀ ڪنهن جي مرضي آهي. سڀ مرضي ڇا جي مرضي؟ جنهن طرح آئين مطابق هن کي غير مسلم قرار ڏنو ۽ ماڻهو اڄڪلهه ان جي پويان پيا آهن. هڪڙا بيڪار ماڻهو پنهنجو هٿرادو ڪم پيا ڪن. مسلمان پنهنجو ايمان پڪو رک، پويون زمانو آهي. پنهنجو ايمان خاتم النبيين. هاڻ آئون توهان مثال ڏيان. صحيح بخاري جي حديث آهي، منهنجو محبوب ڪريم عليه الصلوة والسلام فرمائي ٿو ته منهنجو مثال، الحمدلله مون کي سڀئي حديثون ياد آهن، محبوب ڪريم فرمائي ٿا منهنجو مثال ان عمارت جي مثال، نبوت جي عمارت جي مثال، جو هڪڙي بهترين اعليٰ قسم جي نبوت جي عمارت ٺهي مڪمل ٿي. پر ان جو نه مين انٽرنس هو، مين داخلائي جاء هئي ان عمارت جي، اتي هڪڙو پٿر رهيل هو، هڪڙي سر رهيل هئي. محبوب ڪريم فرمائي ٿو، نبوت جي منزل جو آخري سر، آخري پٿر آئون محمد مصطفيٰ آهيان. ۽ خاتم چئبو آهي منڍي کي، منڍي جي مٿان جڏهن ٽڪ رکبي آهي ته سوناري جو ڪم ختم ٿي ويندو آهي. جڏهن محبوب ڪريم مصطفيٰ پيدا ٿيا ۽ ٻيو ته ٺهيو. پر محبوبن ڪريمن تي سندن ٻن ڪلهن جي وچ ۾ مهر نبوت لڳل هئي. مهر نبوت. هتي هڪڙو اصحابي هو نه، محبوب ڪريم فرمايو، پوئين زماني ۾، محبوب ڪريم فرمايو، اصحابيو! جيڪڏهن توهان جو ڪو حساب ڪتاب مون ڏانهن رهيل هجي ته مون مصطفيٰ کان وٺو. هڪڙو اصحابي اٿي بيٺو، حضرت عڪاشه رضي الله تعالٰي عنه، چي قبلا منهنجو هڪ حساب آهي. اصحابي حيران ٿيا، بي فقير بي ڇا ٿو چئين، رسول الله کان انتقام ٿو وٺين؟ چي منهنجو هڪ حساب حساب جي انصاف ڪيو ته مون کي حساب ڏيو. سائين ڪهڙو حساب ڪيو اي رحمت للعالمين شفيق امت معنيٰ مهربان فرمائي ڪهڙو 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 تنهنجو حساب نه رهيل چي قبلا آئون به ننڍو هوس توهان به معصوم هئا ٻڪريون چاريندا هئاسين هڪ دفعا توهان بي گناهه مون کي پٺن ۾ لٺ مبارڪ هڻي ڪڍي، سو اڄ آئون چوان ٿو جڏهن تون رسول الله چئين ٿو ته آئون حساب ڏيان ٿو، پوء مون کي حساب ڏيو، مون کي اجار ڏيو، جهڙو ڌڪ توهان هنيو، اهڙو ڪيو، مون کي به اجار ڏيو. اصحابين چيو، ڇا ٿو ڪرين، رسول الله جي بي ادبي! چيائين، آئون ٿو ڪندو چوان، پاڻ ٿو مالڪ ڪريم چئي. خير اهو اصحابي اٿي بيٺو، محبوب ڪريم پنهنجي خود ڪئي لٺ هن کي ڏني، چي، فقير وٺ، درويش وٺ. هن ڀلا پٺن ۾ حساب صفا ٿيو رحمت العالمين رب چيو سبحان الله آمين پوء اصحابي اٿي بيٺو اها لٺ مبارڪ کڻي چي ڪي ڀلا جن مان توهان مون کي ڌڪ هنيو ان مان منهنجا پٺا اگهاڙا هئا مون کي چادر ڪانهي مون کي ڪپڙو ڪونه هو مون کي قميص پاتل ڪانهي هاڻ توهان پنهنجو جبو مبارڪ مٿي ڪريو آئون پٺن مبارڪن تي آئون ڌڪ هڻان ساڳيو حساب برابر. هي محبوب رحمت العالمين محبوب جبو مبارڪ مٿي ڪريو. ان اصحابي لڪ اڇلائي ڊوڙي وڃي محبوبن ڪريمن جي جيڪي مهر نبوت هئي جنهن مٿان لکيو پيو هو محمد رسول الله ان کي ڊوڙي چمي چمي چي قبلا ٻيو ڪجهه ڪونه ڪريو منهنجو حساب پورو ٿي ويو مون کي زماني کان عشق هو زماني کان خيال هو ته مهر نبوت کي چمي ڏيان منهنجا ٻئي جهان موچارا ٿي ويندا قبلا انتقام ڪو به ڪونهي بدلو ڪو به ڪونهي مون چمي ڏني منهنجا ٻيڙا پار ٿي ويا. فرمايو جيڪڏهن انهيء نيت سان دوزخ ويندينء ته رب ڪريم تنهنجي مٿان دوزخ جي باهه کي حرام ڪري ڇڏيو ۽ تنهنجي مٿان جنت کي لازم ڪري ڇڏيو. اهو ڪهڙو عمل هو ٻڌايو؟ نماز هئي، روزو هو، مصطفيٰ جي غلامي هئي، مصطفيٰ جو عشق هو، دوزخ جي باهه حرام ۽ جنت تنهنجي مٿان لازم. پيارا اصحابيو! حاضرين ۾ وڏيون قربانيون ڏنيون، وڏي دين جي خدمت ڪيون، برها جيڪي سي تڪليفون آيون، سو ڳالهه پئي ڪيم توهان کي ياد هجي محبوب ڪريم جمعي ڏينهن خطبو پڙهن پيا، صحابه ڪرام مسجد شريف ۾ ويٺا هئا، سوين صحابن سڀن سڄي مسجد مڻيادار، سڀ اصحابي ويٺا، ٻه اصحابي اٿي بيٺا، محبوب ڪريمن هيئن اشارو ڪيو، ويهو، بس. اهي اصحابي ته ويهي رهيا، پر جيڪي اصحابي سڳورا مسجد ۾ داخل ٿيا پئي، جيڪو جتي اصحابي هو اتي ويهي رهيو. ڪيترا اهڙا اصحابي هئا، جيڪي ويچارا مسجد ۾ هڪڙو قدم اندر رکيون، هڪڙو ٻاهر رکيون، اهي ويچارا اتي ئي ويهي رهيا. ڏسو عشق، عشق، عشق پهرين هي آهي. محبوب ڪريم اشارو ڪرڻ ويهي رهو. محبوب ڪريم هنن ٻن کي چيو، پر چنا جيڪي به اصحابي هئا، جيڪي مسجد ۾ داخل ٿيا پئي، ڪي جتي جي جاء تي ويهي رهيا، جن هڪڙو پير اندر ڪيو مسجد ۾، هڪڙو پير دروازي کان ٻاهر نڪتا، اتي چانئٺ تي ويهي رهيا. پوء باهو ڪري ٻاهر نڪتا ته ڪيترا اصحاب جتن جي جاء تي چانئٺن تي ويٺا هئا. چيو، هتي نماز پڙهو. چي، قبلا جي تو جو حڪم ڪيو نه ويهي رهو، اسان کي ڪهڙي طاقت آهي اسان کي ويهڻ جي. هي اهڙا پيارا اصحابي ها. برابر هندا مقامن برابر رچائن. اسين ان جو ڪهڙو بيان ڪريون، پر مسلمان پنهنجو عقيدو ايمان مضبوط ڪر، صحابه ڪرام جي خلاف بي ادبي نه ڪر، هڪڙو لفظ ڳالهائيندي ٻئي جهان ڏيندي. مصطفيٰ جا پيارا گولا جي گولن جا تن جو ٿي غلام ڀٽائي جي ڀائين توکي ٿيان ته طمع ڇڏ تمام گولا جي گولن جا تن جو ٿي غلام صبر جي شمشير سين ڪر ڪيني کي قتلام ته نانگا تنهنجو نانء لکجي لاهوتين ۾. جيڪي غلامن غلامن جا به غلام ٿيو غلامن جا به غلام ٿيو پوء توهان ڪامياب ٿيندا. آخر ۾ عرض اهو آهي، ڪافي ٽائيم لڳي ويو، منهنجو خيال هو 5 منٽ ڳالهايان، پر هر موضوع تي ڳالهائڻو ٿو پوي. آخري ڳالهه گذارش اها آهي ته هن سال الله تبارڪ وتعاليٰ مون عاجز کي عمري شريف جي سعادت نصيب فرمائي ۽ الحمدلله ٻي وڏي سعادت توهان سڀني جمله سرهندي حضرات، سڀني بزرگن، امام رباني جي اولادن ۽ سڄي جماعت کي آئون هڪڙي مبارڪباد ڏيان ٿو. اها مبارڪ اها آهي ته الله رب العالمين جل جلاله امن واله ۽ حبيب ڪريم عليه الصلوة والسلام مون عاجز جي مٿان وڏو احسان فرمايو، وڏو ڪرم فرمايو جو منهنجن صاحبزادن جن آغا عبدالله جان، آغا عبيدالله جان، آغا محمد حسين جان ٽنهي نوجوانن قرآن پاڪ ياد ڪيو، حفظ ڪيو، توهان سڄي جماعت کي مبارڪ ۽ سرندي الله کي مبارڪ. خير مبارڪ خير مبارڪ. مون ننڍڙن سان واعدو ڪيو ته بابا قرآن توهان هتي پورو ڪيو پر آخري سبق توهان کي رسول الله جي اڳيان مسجد نبوي ۾ پڙهندس ته رسول گواهه هجي ته اسان جا ٻچا قرآن جا حافظ ٿيا. پوء سائين هن کي منهنجو اندازو نومبر ڊسمبر ۾ پورو ڪندا ته جوان مڙس اچي لڳا رات ڏينهن ڪم کي سو آگسٽ جي پهرين هفتي ۾ قرآن پورو ڪري ڇڏيو. ۽ ٺلا نالي جا حافظ ڪونه ٿيا آهن الحمدلله محنت سان ٿيا آهن ۽ سٺا قاري به آهن قرآن به ڀلو ٿا پڙهن. مون چيومانس بابا آئون توهان کي حافظ ڪونه مڃيندس هي ويٺا آهن منهنجي ڀرسان مون چيو آئون توهان کي حافظ تڏهن تسليم ڪندس جڏهن توهان مسجد ۾ مصلو پڙهائيندا، جڏهن توهان تراويحون پڙهائيندا، قرآن پڙهائيندا، منهنجي دل ٺرندي، پوء آئون توهان کي مڃيندس. سو دعا ڪريو رب ڪريم کي توفيق ڏي. هينئر قرآن جو دور پڳو پيا ڪن، ڪي ٻه سيپارا پڪا ڪيا، ڪي هڪڙو سيپارو رات صبح جو روزاني صبح شام پڙهن پيا، دعا ڪريو ته قرآن جا حافظ ٿين. پوء الحمدلله انهيء خوشي ۾ توهان جماعت کي ٻڌايان ٿو، ڪي ويجهي جا آهيو، ڪي پري جا. پوء مون ماشاءالله اتي حافظي جو پروگرام اتي ڪيو. هڪڙو سائين اسان جو مريد ماڻهو هو، ان مون کي چيو ته سائين توهان جن فرزندن ناظران قرآن پورو ڪيو آهي. وڏيرو ماڻهو، زميندار ماڻهو، بس سيد صاحب کي ٻڌايم، نالو به ٻڌايم. مون کان پڇيو سائين توهان جي ننڍن سائين مدني شريف ۾ ناظران قرآن پورو ڪيو. مون چيو سائين سيد سڳورا بادشاهه ماڻهو، تون ڪهڙي جهان ۾، منهنجا ماشاءالله پٽ 22 سال، 20 سال، 18 سال منهنجي عمر، انهي ۾ قرآن ناظره ٿوري پڙهبو آهي، انهي ۾ ته حفظ ڪبو آهي. پوء اتي شاهه صاحب مون کان ٿو پڇي ته سائين ناظره پڙهيون يا ڏسي ڏسي پڙهيون يا ياد ڪيون؟ مون سائين ياد ڪيا الحمدلله. سو دعا ڪريو الله سڀني کي نيڪ ڪري صالح ڪري. پوء مون مديني شريف ۾ به خوشي جو اظهار ڪيو، اتي سئو سوا سئو ماڻهن جي ماني ٺاهرائيسين، مٺائي ورهائيسين. پوء پاڪستان پهتاسين. پوء منهنجو پروگرام هو ته هتي آئون مٺائي ورهايان، وڏو پروگرام ڪيان، پر ڪن سببن جي ڪري اسان جي خاندان ۾ هڪڙو ڏاڍو افسوسناڪ واقعو ٿيو، انهي ڪري آئون سڀ ڪم روڪي ڇڏيا. باقي هاڻي توهان جماعت کي ٻڌايان ٿو، انشاء الله تعاليٰ منهنجا ننڍڙا ڀلي قرآن پاڪ جو دور ڪڍن، دور پڪو ڪن، پوء انشاء الله ڊسمبر جنوري ۾ انشاء الله تعاليٰ ڪوشش ڪنداسين هڪڙو وڏو سٺو جلسو ڪنداسين، اجتماع ڪنداسين ۽ ننڍڙن جي خوشي ڪنداسين، پوء انهي موقعي تي توهان سڀني کي دعوتون ڏينداسين، خاص ڪري اسان جا سرندي مجدي حضرات ايندا، اهي خوش ٿيندا، توهان جماعت وارا به خوش ٿيندا، الله تبارڪ وتعاليٰ اسان کي اهو اعزاز ڏنو جو اسان جا صاحبزادا قرآن پاڪ جا حافظ ٿيا ۽ پوء مون ضروري سمجهيو ته انهن جي حافظي اتي ٿئي مديني ۾، ڇو اسان جو منهنجي ڏاڏي جو ڏاڏو بزرگ ۽ منهنجي ناني جو والد حضرت خواجه محمد حسن جان رحمة الله تعالٰي عليه انهن به قرآن پاڪ مڪي ۾ ياد ڪيو. ڪٿي ڪٿي ياد ڪيو؟ مڪي ۾. سا ڏاڏا شاهه رحمة الله عليه انيس المسلم ڪتاب انس المخلصين ڪتاب ۾ لکي ٿو ته عام طرح قرآن شريف پڙهڻ لاء ٻه طريقا هوندا آهن يا ننڍپڻ ۾ والدين جي مرضي سان ان جي توجه سان استاد جيڪي ننڍڙا ٻار قرآن ياد ڪرائن يا وري وڏي عمر ۾ سڀ ڪم ڪار ڇڏي پوء ماڻهو قرآن ياد ڪرائن پر جيتو منهنجو والد صاحب آغا محمد حسن جان روزاني عمرو به ڪندو، طواف به ڪندو، گهر جا 50 60 ماڻهو ان جي ذميداري به پوري ڪندو، ديني علم مدرسه سورتين ۾ پڙهندو ۽ ان کان پوء وري ٿورو ٿورو ڪري قرآن پاڪ ياد ڪرڻ شروع ڪيائين. آغا محمد حسن جان 22 سيپارا قرآن جا ياد ڪيا، ايتري قدر سائين جن اها ڳالهه مخفي رکي، ڳجهي رکي، جو سندن والد شريف کي به خبر ڪانهي. پوء جڏهن 22 سيپارا پورا ٿيا، پاڻ ياسين شريف تي پهتا. پوء ڪنهن خليفي وڃي سائين خواجه عبدالرحمان جان کي ٻڌايو ته قبلا توهان جو صاحبزادو آغا محمد حسن جان اهو 22 سيپارا قرآن جا ياد ڪيو. سائين چيو نه نه مون کي خبر ئي ڪانهي. سڏ ڪريو صاحبزادي کي. سائين آغا حسن جان آيو. خواجه عبدالرحمان پڇيو بابا تو واقعي قرآن ياد؟ ها بابا الحمدلله 22 سيپارا بنا استاد جي. بنا استاد جي 22 سيپارا خواجه مسلم ياد ڪيا. اها ڪرامت ڪا ڳالهه خالي ناهي. پوء خواجه عبدالرحمان جا حضرت صاحب وڏا مقبري سائين ڏاڍا خوش ٿيا. پوء سائين فرمايو آئون تمام گهڻو خوش ٿيو پر مون کي ڇو ڪونه ٻڌايو؟ چي سائين اڳي توهان ڳالهه پئي ڪئي ته خواجه عبدالڪريم جان کان حضرت شاهه عبيدالله اجازت گهري ته مون کي اجازت ڏي ته آئون قرآن ياد ڪريان. سائين جن فارسي جو بيت پڙهيو ڪه عشق آسان نمود اول ولي استاد مشڪل ها ته بابا قرآن نه پڙهه وڃي ديني علم پڙهه. مون چيو بابا ته بابا توهان کان اجازت وٺان توهان مون کي منع ڪريو ۽ آئون قرآن ياد ڪري نه سگهان. ان ڪري قبلا والد صاحب توهان کان اجازت مون ڪانه ورتي، پنهنجي محنت تي پنهنجي مرشد مون قرآن ياد ڪيو. اهو ٿي خواجه محمد حسن جان جو عظيم ڪارنامو آهي، عظيم ڪرامت آهي جو بنا استاد جي 22 سيپارا قرآن پاڪ ياد ڪيا. پوء خواجه عبدالرحمان جان، خواجه سراج الاولياء، پوء مولوي صاحب مقرر ڪيو، مولوي قاضي لال محمد جي مٽياري شريف تان. خواجه عبدالرحمان جان جو مريد به هو، خليفو به هو، آغا حسن جان جو استاد به هو، حضرت شاهه آغا جو استاد به هو، حضرت آغا علي جان جي چنڊ پيڙهه جو استاد ٿي رهيو، مولانا قاضي لال محمد جو متعلق معنيٰ مٽياري، سائين سمي جي ويٺا آهن مٽياري. اٺ سيپارا باقي خواجه صاحب پنهنجي استاد وٽ پڙهيو، پوء آخري ڳالهه ٿو ٻڌايان، جڏهن موقعو ٿيو، قرآن جڏهن پورو ٿيو، خواجه عبدالرحمان جان تمام وڏي خوشي ملهائي. ۽ وڏي خيرات جو بندوبست ڪيو. ڪافي دٻا گهرايون، پوء ماڻهن تي انداز سان ماني پئي ورهايون، ماني ٺارايون پئي، پوء ڪجهه دنبا، اٺ ڏهه دٻا بچيا پئي. پوء خليفو آيو، ڪو خير خواهه هو، ان سائين کي آکيو قبلا هيترا سارا دنبا آهن، اسان ڪٺا آهن، حلال ڪيا آهن، مڪي ۾ ايترا ماڻهو ئي ڪونهن، اسان جام گوشت ڪٺو آهي، وڏي خيرات جو اهتمام ڪيو آهي، قبلا اٺ ڏهه دنبا. بچن ٿا، اجازت ڏيو اسين بچايون. سائين خواجه عبدالرحمان جان رحمة الله تعالٰي عليه الله جو ڪامل ولي کي جوش اچي ويو، پاڻ فرمايائين توهان دنبن جي بچت ٿا ڪريو، اڄ منهنجي فرزند آغا محمد حسن جان قرآن پاڪ حفظ ڪيو آهي، مون کي ايڏي خوشي پهتي آهي، ايڏي مون کي خوشي پهتي آهي جو آئون چاهيان ٿو جيڪڏهن ان خوشي جو اظهار تشڪر طور جيڪڏهن الله جي راهه ۾ آئون پنهنجو سر قربان ڪريان تڏهن به ڪا ڳالهه ڪانهي. سر قربان ڪريان هي دنبن جي ڳالهه ڪريو وڃي دنبا ڪو جي ماڻهو ناهي ته ڪچو ڪريو ته مڪي جي ماڻهن جي گهرن ۾ موڪليو پوء اهي اٺ ڏهه رهيل دنبا به سائين تي قربان ڪيا سو اسان جا وڏا ديندار هئا عالم هئا بزرگ هئا ڳالهيون سڀ اتي ختم ٿيون اڄ جيڪو سائين اسان اجتماع ڪيو آهي سو انهي ۾ اسان نيت ڪئي ميلاد مصطفيٰ جي تڏهن مسجد کي سينگاريوسين بندوبست ڪيوسين توهان سڀني جي مهرباني ٽائيم ڪڍي توهان آيا. ۽ ان سان گڏ هن ۾ اسان نيت اها به ڪئي ته حضرت خواجه عبدالرحمان جان جو عرس ان ۾ ۽ خواجه محمد حسن جان جو عرس مبارڪ ان ۾ ۽ آغا عبدالله جان شاغا جو ۽ حضرت آغا غلام علي جان جو ۽ قبله والد صاحب جو هميشه آئون عرس مبارڪ 13 آڪٽوبر تي ڪندو آهيان پر هينئر چونڪه آئون عمري تي هوس ان ڪري ٽائيم مون وٽ ڪونه هو مٿان ربيع الاول آيو سڀني اسان کي مشورو ڏنو ته سائين ڀلا ٻئي عرس ملائي ڇڏيو. نبي سائين ميلاد به آهي ۽ قبله والد صاحب جي نيت سان مون ڪيو آهي سو هاڻي دعا گهرنداسين الله تبارڪ تعاليٰ قبله والد صاحب اعليٰ حضرت عظيم البرڪت صاحب محفل قبله سائين پير آغا حضرت عبدالحميد جان مرحوم جا درجات بلند فرمائي ان کي جنت الفردوس ۾ اعليٰ مقام ڏي ۽ ان کان انهن جا جيڪي پنهنجا متعلقين آهن يا متوسلين آهن يا مريد آهن انهن سڀني کي به الله سائين خوش رکي الله سائين سرهندي خاندان کي به آباد رکي هاڻي ٻيو ڪونهي. آخر ۾ عرض آهي هڪ دفعو الحمد پڙهو، ٽي دفعا قل شريف پڙهو ته ختمو بخشون، ان کان پوء ننگر بلڪل تيار آهي، مون کي سڀ چون پيا نوين بجي کان ماني تيار ٿئي پئي، سو ننگر تيار آهي، سو مهرباني ڪري الحمد قل پڙهو، دعا خير گهرون، نماز پڙهون ته پوء ننگر.